کربلا اصحاب وفادار کنی چه حساب پر الله اکبر انسان عقل حیران دوم جذب بتونسه دوم کارنامه بتونسه دوم حالت بتونسه دوم جذب بتونسه الله اکبر دوم شدانم با وفا صحابه کرام الله مولا سيد الشهداء في حقه لأن خاص أمير المؤمنين في حق سنة خاص صحابة خاص جناب حبيب ابن مظاهر شو عظيم هستيك حبيب ابن مظاهر أمير المؤمنين في جنگ السفن جنگ النهروان جنگ جمل جسم قينو مولانا ينبو جنگ دسبن شهيد بو کربلای کا شهید کو یوتسو دوفری دجم سمجھنا سلامت کھت وانا امیر المومنین شعب خاص عزیزان کن حبیب ابن مظاهر تنزل با قرآن نرده تم چوب دهستو این تنزل با اول شان کنتا سورة المنقول تنگم قرآن در تم چوب اینسو دو این ده حبیب ابن مظاهر کو ده حبیب کریم حبیب ابن مظاهر دارم عمر رسیده افلاطین پر هستی کوفی دکان چینو خود اپو مبارک مارو کاربو گانه دولا خذاب چلن ملا رنگ چلن ملا دکان چیلان سے با خذاب پلن لعبین یحسن دمن اکانم جناب مسلم ابن عروسه جو شعبو خود اپو شخص چند نتول منم حبيبي سي مسلم لتنجن قسم مسلم دي كل في ميو عجيب حالت جي حركت جمالته دون جامعة جنب أسلحة جنب تومر الرجيم وغيرها دنم دون جامعة تيز بنجن دون جنب تومر دون حبر بجام يوري كريم شامل دو وقت بينو مسلم ابن عروسه جشع بسنجو قسم جمال دیگو حکم گانا هر دم در رسول ندسه جهاد بیالا حسین ندسه جنگ بیالا دون تیاری جنید حسین شهید بیالا دیدن نیزن رجون جنگ جنید دو وقت بینو حبیب ابن مظاهر شخصی دلن جرم بو عنک پانسا دمت درد والله ما غريب معروف غريب شبكة الرنجين دي حسين المسردين حسين الرحيم غريب شبكة غريب معروف الرنجين دي دوزرنا نمتن سيد الشهداء كاروان بأكنا مكينا أقول في طرفنا أرمانا سنزم ملكة جيغا كون ديكا بكسرا علم چونس تقسیمات بیتی دو وقت دو کام اکا دکا خاص افراد بطر حتی منسو مولا سید ملسگا بکسرم دکا خط بیت من الحسين بن علي بن أبي طالب إلى رجل فقيه حبيب بن مظاهر حسين بن علي ترف لنا حبيب ابن مظاهر كفقيه دولا حسين طرف سے پیغام کو دیو کسل دول حبیب یعنی مزن اپنا پیغمبر نے رسل چیزا حبیب اپنا پیغمبری چیزا پا اندر پا ام پتا تھلے یعنی مزن بزن یعنی دعوت بتنی رحلو الرغم أقدر ما يعمل دعوات يعني النفس كله المجلس ده القديسة ده الرسول بركة الكرم حبيبي بيحكنا المؤمنة زوجه تسرحان تاز الزكاة بجسن يلقى ده من أجانب أهليونا الزكاة منظور كان ككرلو كان برد مؤمنة صالحة عشر سدرت حبيب عظيم هستي طرف نكيش أول دوسر يمن نزقونا تحت القابل حبيب شخص نزقو خانم من دچيك
يانسين دما أنا رسول الحسين ما حسين رسول بيتي بس يعني سيانا ركلا حتى تسلت على جهة يعني أمنو خدمت جسر إجابة جسر روح جسر ده مضمون بيتسو حبيبي سندس جان پروا ما إن شاء الله ما دوسه تیاری بیت تیاری بیت و یا پلوس شاف نام تلمنا زوجو زر جنسو سوينسو حبيبي زر يمولا حسين شافو قومشينا حركات كسلو نسمعنا حتى لتانس نقول أشوف ده سوما تيار بسوما ما دوسرم تيار بس مسير الله يفرج عن تيار بس تحبركو قوم قبيلة تشهر الله قوم قبيلة تشهر بنا ومدام سؤال مالك وزاد حبيب يا حسين روح نقول له حبيب زاد مجو جام بجا سامبي مجو دون كم نزلين وجا قصان سياس ده خبر بعشرة حبيب مالك وزاد يانغو عمل له حبيبي امتحان بزاك بسال جمل ما زونا لني بلبس كن يتيم إذا سمعت جامد وسوان دومر الله أكبر قايل إني يتمد ده عشو سدرت حبيب دين عندو پیغمبری هرزن تو میگم خاص دوسه پیغمبر اسمی إني حسيني روح نبيا حشك قيامنا ليانتي جواب منن فقط الفاظ لاحظين ذكر بيت لنا آخر تو میگم ده عشو سدرت حبيب اگر جان حسین روح لمسون عليك كان جيكتو ما حسين روح لقلت قد جادل فلنا حبيب يضون قفم دول كان مسلم شزنان دوك ما حسين روح لقلت حبيب لا يقيمسون آخر ببقان حبيب ابن مظاهر جاقسي ولي غلام فلان تنكسل جمت تياري قومي ينبع عشوزس حبيب يا وقت جني مولاي خملة الناري مي سلام بزر مولاي ومولاي قدم بوسيدس مولاي دست مبارك رني طرف يا بوسيدس وقت غلام حبيبي دقز غلام بلد الغلام كان دكتور ميولا باتوغو ماتشوفا كان كر خلانة منصوري كانتظار بس ما جبت إبس أول من لطفر ما تطلع ولام بوزرتو كرت وقت إنتي طول ما قر ولام بوزرتو لغتاب دلنا لفتا أگر كري عقاب ومتن ناري ما يري كسوار زوزر حسين روح لغاية الله أكبر جزر دي عباس بو حبيب لكله حبيبي زل عقوتك تلعبو ذلكمن تنجو كسلمت خدا بندار يا أبا عبد الله يريك جان شداب يا يسو غلام كنتم تتمنى لكن آزاد كنت الموت وقتي مولا سيد مركب بي ده غلام بي آقا بكن حبيب كن حبيب إن مظاهر مركب كسوار ديغا مولا أبا عبد الله الحسين سي من تجيل بس علم كن تصيم بالله علم شمس من ده شمس نقص يس دون علم شك إكا كنار ليس الصحابة جيسد في البر يا ابن رسول الله ده علم ومال شد بس دون القدر ده وقت بين مولا غزل جمد علم كركن بلوزة الله أكبر تمنى تعلم لنا أنتم دمت تمت مولا سكسل جمد علم صاحب بدل دمتم بشاية تفلت يمن كن نزديك كن منم حبيب ابن مظاهر تقربت سي كوكب المولا يخدم اللشخص مولا للسلام بيت اما بعدين صحابون سن سلام بيت حبيب الله وقت جيت السلام عليك عليك السلام آواز فوق أربين وثانية زهرا زينب حضرت زينب لسلام بكون زينب سبب منه سوق سترتي رملا دوقت
حضرة زينب لا تنسى الجفل حبيبي ابن مظاهر ما تروح لشوشه الله زينب لواتك يا حبيبي اسكت بكونم حبيب شخص الذي عباد بكونم زينب كسلبي ولا حبيب لن يسلام أدركم على الله وردك زينب سلام حبيب لا تنجب تنم حبيبي قرد مسسبر اللوبينو ما كجا دختر علي رضا ما كجا سلام زينب كجا يا الله جهزاب حبيبي زو حسيني بس جهزاب ميدان شاز إذن إجازة طلب بسن جمج بس حبيبي ابن مظاهرسي بنتيز النفر واصل جهنم آخر ببقى قلب يا بطن مامتن بدر جي شهادتن كسل يوم حسين مغلو حبيبي شهادت بطن سي بان انكسار وجه الحسين حسين يغضون الشكستقي ظاهر بالله اللهم أكبر مصيبة ليلة مغمور درنگ صاحب مصیبت بیک اشارہ کافی کسل بما تاریخ نو من دب جی سحمک سو شہید سو ادلکم علی اللہ تنگو یتنا پریشانی یتنا رے عادت یتنا رے مشکلات یتنا رے اللہ عصرین درنگ مسلم جنبه يتيم يسبه مفتقو يتيم يسبه منفو الله عرشنا الأرض وما يبيد يتيم يسبه يا الله من نبجيك هسو شهيد يسد أمة تنسي دوش دانا تشكو پیغمبر خدای زحمك جنگ أمدنو دشمن کنی ویچانی کا شهید سون زده اچکو حضرت مسلم جعبس احمد محمد ابن عشعشی الرقیق صلبو حضرت مسلم مبارک دهان طرف اشاره سون مسلم کشو شهید سون اما اچکو جريم دي يتيم يسكر مولا أمير المؤمنين في عبد وجوه مسلم غريب في عبد لا يسكر يا الله يا الله سبت دولة صاحب عطاكم مسلم غريب يسبل في نفسك النصيب الله أكبر حضرت زهرا بحسی مخصوص بود نمی فرستگان بود نمی مخصوص بود یا الله مسلمی به سال چوب گرمه زندانی دوزه
عبيد الله زنداني نار شامي بازانا شهيد جوان نار بلكي يزيد مجلس نور صاحبان معرفات جوين لك سجني حالته حسين وفي بازاري وشهيد صوبانته سهمك الزور يزيد مجلس يزيد كرسيكا يلين مولاكم السرفو سري حالينو يزيد الله في الحرب كله